अगर वीडियो अच्छी लगे तो हमारे चैनल को ज़रूर सब्सक्राइब करें और वीडियो को लाइक और शेयर करें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। जी नाज़रीन, ये है क़ारी इफ्तिखार आलम अल-हवानीपुर, मुअल्लिम मदरसा अजीज़िया ख़ज़ीनतुल उलूम जन्नतपुर रोड ऊपरी सीतामढ़ी। واتقوا الله سبحان الله ما شاء الله سبحان الله سبحان الله. يا أيها الذين آمنوا اتقوا الله. يا واتقوا الله إن الله خبير بما تعملون. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم. أولئك هم الفاسقون. بارك الله بارك الله ما شاء الله سبحان الله ما شاء الله سبحان. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. ما شاء الله سبحان الله ما شاء الله سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله